مزمور 35. خداوند کیستی من استن. داوود مزمور. ای خداوند، به ضد اوشنی بو کی به ضد من ایسیدی و جنگ بکن کسانی امره کی می امره جنگیدی. تی کوج سپر و پیل سپر اوسن می کمکی ویریز تی نیزه رست کن رای دوت اوشنی رکی مرا دنبال کنیدی. می جانا بگو تی نجات منم. اوشنی که خیدی مرا بگوشید شرمنده و خجالت زده ببید. اوشنی که میره نقشه کشیدی وگردید و رسوا ببید. اچین کلوش من استن ببید باد ورچه. حتی که خداوند فرشته اوشن دوره کنه، اوشن رایان لیز و تاریک ببه. حتی که خداوند فرشته اوشن دنبال کنی، چرا که هچین میره سر دام جگه بده ایدی که اونه بی خودی می کشتن وسیع بکنده بید. بابا کی ننسته بو هلاک بید و هو دام درون که میره جگه بده ایدی گرفتار بید. بابا اون درون دکفید و جبین بشید. و وقت می جان خداوند وسیع شادی کنی و اون نجات وسیع هم ذوق کنی. تمام می اسم و عزاگه ای خداوند کیستی من استن. تو کی ستم کش آدمه جه خودش قوی تر آدم دست جه خلاص کنی و فقیر و ستم کش آدمه جه دست اونی که خیه و شن مال منال بودو زنه. شاهدانی که اشن دیل سیاه دمرده ویریزیدی چیزانی می جواز خواست کنیدی که من خبر نرم. می خوبی بدی امر جواب دهیدی و می دیل و جان ناامیده بی. ولی او وقتی که اوشن ناخوش احوال بید من ازاداری لباس تو کدیم روز گیفتن امر مره فروتن چکودم. وقتی می دعا بی جواب وگردستی و کسی منستن ماتم گفتیم کی خو رفیق و برر ری ماتم گیری و کسی منستن کی خو مار ری گریه و زاری بکنه ان همه غم و درد وسیع نتنستیم می سر رست کنم. ولی او وقتی که بکفتم وشند شادیم را همدیگرم را جمع بستید. رزل آدمانم می دور ور جمع بستید و کسانی که نشناختیم بدون انکه ایت پیچه بیسید مرا تیک پارا کدیدی. نجس آدمانم منستن که میمانیان درون مردمان دست برگیریدی می وسیع غیزم را وشن گازن سر بسر سباستیدی. ای خداوند تا کی خیفن داری؟ می جان اشن حمله جا نجات بدن و می زندگی جا شیران دهن. پیل جمعیت درون تر شکر کنم. ایت عالم مردمان میان تر ستایش کنم. و نل می خیانتکار دشمنان می زد شادی بکنید و اوشنی که بی خودی می جن نفرت دریدی مرا رخشه نگیریدی هم دیگر چشمک بزنید. چرا که صلح و صفا مرا گب نزنیدی بلکه اوشنی ری که از سرزمین درون آرام زندگی کدن دریدی جفت و کلک مرا نقشه کشیدی. اوشن دهنمی وسیع واضح کنیدی و گیدی همین شما نمره بیده ایمی. ای خداوند تو اتفاقا نبیده ای ساکتا نو بستن. ای سرور میجاد دور نویسن پیریز میجاد دفاع بکن. ای خدا می سرور می داد فرس. ای یهوه می خدا تی عدالت وسیع می حق فگیر و نل میزد شادی بکنید و نل خوشن دل مین بگید اها امین ناجه فرسیم و نل بگید اونا درسته فورستیم. خوشنه که می مصیبت وسیع شادی کنیدی خودشن شرمنده و خجالت زده ببید. اوشنه که خوشن می جلو گلاس کنیدی شرم و رسوایی اوشن لباسی ببکی دو کنیدی. ولی اوشنه که دوست داریدی می بی گناهی ثابت ببه ایشگره امر شادی بکنید و خوشحال ببید. همت زماد بگید
چقدر بزرگ خداوندی کی خو خادم جان ساقی و خوشبختی جا لذت بری. می زبان تی عدالت اعلام کنی و تمام روز تر ستایش کنی.